دل شکستہ ٹوٹیا ہویا دل جوڑ لیندہ ہے کون؟ دل شکستہ وہ جوڑ لیتا ہے بات خدا پہ جو چھوڑ دیتا ہے بات خدا پہ جو چھوڑ دیتا ہے اس کے جود و کرم کا کیا کہنا کہ لاکھ مانگو کروڑ دیتا ہے لاکھ مانگو کروڑ دیتا ہے اور آپ کے دل کی آواز آپ تک پہنچا رہا ہوں کہ سنا ہے کہ جنت میں حور و قصور رہتے ہیں سنا ہے کہ جنت میں حور و قصور رہتے ہیں ہم نے مانا توجہ ہم نے مانا ضرور رہتے ہیں ہمارے دل کا طواف تو کرے جنت ہمارے دل میں حضور رہتے ہیں ہمارے دل میں حضور رہتے ہیں ایک ریکویسٹ صرف ایک ریکویسٹ جڑے بازوک بیٹھے ہو اے نیت لے کے آئے ہو بھی ایسی رب نو راضی کر کے جانا ہے صرف انہاں کے ریکویسٹ ہے اپنی جگہ چھڑ کے خالص اللہ دی رضا واسطے تھوڑے تھوڑے کے آ جاؤ ماشاءاللہ تھوڑے آ جاؤ جنہوں کوئی پریشانی ہوئے وہ بیٹھا رہے جنہوں اللہ نے صحت تندرستی دیتی ہے وہ تھوڑا جا میں آگے آ جائے جزاک اللہ بہت شکریہ توڑا اللہ پاک توڑی محنت نو توڑو ایتھے آنا توڑا قبول و منظور فرمان توجہ کرو ذرا کہ جد کوئی سیرتے مشکل آوے جد کوئی سیرتے مشکل آوے جد کوئی سیرتے مشکل آوے او دے تو نہ ڈریا کر جد کوئی سیرتے مشکل آوے او دے تو نہ ڈریا کر تینو ایک عقیدہ دسا اللہ راضی کریا کر اللہ راضی کریا کر جد کوئی سیرتے مشکل آوے او دے تو نہ ڈریا کر تینو ایک عقیدہ دسا اللہ راضی کریا کر اللہ راضی کریا کر اللہ راضی کریا کر اللہ راضی کریا کر کی ملے گا اللہ نو تو راضی کر کے جس کم نو ہتھ پاویں گا اللہ نو تو راضی کر کے جس کم نو ہتھ پاویں گا رحمت تیرے نال ہوے گی جیڑے پاسے جاویں گا اللہ نو تو راضی کر کے جس کم نو ہتھ پاویں گا رحمت تیرے نال ہوے گی جیڑے پاسے جاویں گا کلیاں بے کے ایویں ہی اپنے کلیاں بے کے ایویں ہی اپنے لیکھاں نال نہ لڑیا کر تینو ایک عقیدہ دسا اللہ راضی کریا کر اللہ راضی کریا کر اللہ راضی کریا کر عقیدہ دسا اللہ راضی کریا کر پنجابی صاحب میں کیوں کہہ رہے ہیں اللہ راضی کریا کر میری گل دا توڑ نہیں جواب نہیں جیڑی میں گل کر رہے ہیں 100% کھری گل کر رہے ہیں کیے اللہ راضی کریا کر اے سارے نبی تے سارے ولی وی اے ہوئی گل
گل دس گئے نے سارے نبی تے سارے ولی وی اے ہوئی گل دس گئے نے کی ایسے عقیدے دی برکت نال اجڑے ہوئے وس گئے نے سارے نبی تے سارے ولی وی اے ہوئی گل دس گئے نے ایسے عقیدے دی برکت نال اجڑے ہوئے وس گئے نے اللہ دے گھر آکے تو وے اللہ دے گھر آکے تو وے خالی جھولیاں بھریا کر تینوں ایک عقیدہ دساں اللہ راضی کریا کر جد کوئی سر تے مشکل آوے او دے تو نہ ڈریا کر تینوں ایک عقیدہ دساں اللہ راضی کریا کر ماشاءاللہ ایک باری سارے آنکھوں سبحان اللہ میں یار انہا زور لا رہا میرا سفر بھی بیکھ لو تے اپنی توجہ بھی بیکھ لو اے دل نہ ساڑو یار میرے آقا دا ذکر سنن آئے ہو تے توجہ میرے حل اللہ بس اسی ذوق میرے حل رکھنا پوری توجہ میرے حل انشاءاللہ میری ایک ایک لین توڑا ایمان تازہ کرے گی کہ مکے وچ ایک سونا آیا کون آیا جیڑا مند ہے بولے کون توجہ کرنا مکے وچ ایک سونا آیا مکے وچ ایک سونا آیا اور رب دی بولی بولدا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا او کدے نہیں ڈولدا او کدے نہیں ڈولدا کون آیا ہے سونا آیا ہے یار بٹھا دے ذوق خراب ہو رہا ہے پلیز مہربانی کرو جزاک اللہ بیٹھ جاؤ مہربانی اللہ تعالیٰ برکت دیں بہت شکریہ کون آیا ہے توجہ میرے حال کر پنجابی صاحب تواڈی نظر کرانگا کون آیا ہے کہ او دے رتبے ڈھیر نرالے او نہیں بیندا گورے کالے نہیں دیوانے تولدار رل کے جیڑا او دے لڑ لگ جاوے بولو یار جیڑا او دے لڑ لگ جاوے اسی بولو گے نا یقین منو رب دے فرشتے لکھن گے اللہ پاک تیرے گھر دے اندر بے کے اپنے آقا بارے بول رہے سن قیامت والدین توڑے واسطے انشاءاللہ انعام دا فیصلہ ہوئے گا رل کے جیڑا او دے لڑ لگ جاوے نہیں ڈولدا اس شعر میں سنتے رہے ہو لیکن اگر ویکھو گے تو انشاءاللہ تو انہوں ڈبل مزہ آئے گا توجہ کرو ذرا ایک کون آیا ہے کہ جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا میرے آقا دا مقام ویکھ کہ نوری خاکی ذوق علی کو ذرا سبحان اللہ نوری خاکی غلامی اے یوسف جیوی دین سلامی نوری خاکی کرن غلامی اے یوسف جیوی دین سلامی دسو ملک ڈالاوے
दसो मुल केड़ा लावे ऐहो जे अनमोल दा जेड़ा ओदे लड़ लग जावे ओ कदे नहीं डोलदा मक्के विच एक सोना आया रब दी बोली बोलदा जेड़ा ओदे लड़ लग जावे ओ कदे नहीं डोलदा ओ कदे नहीं डोलदा आखो जरा सुभान अल्लाह लोरी बहुत प्यारा कलाम ये मैं पंजाबी साहब की नज़र क्योंकि मेरी ख्वाहिश से भी कभी को मौका ऐसा बने कि पंजाबी साहब ने मैं सुनावा इन्हां दी नज़र में एक लोरी कर रहा नया कलाम बहुत प्यारा कलाम पर तवज्जो पूरी मेरे नाल होनी चाहिए अम्मा हलीमा मेरे आका नूं लैके वापस अपने घर आ गईयां ते महल्ले दे विच धुम पै गई भी हलीमा सादिया दे घर एक सोहना आया है यार तेरे आका दी गल हो रही है ना ढिला उची कह सुभान अल्लाह हलीमा दे घर एक सोहना आया है महल्ले दी एक नाल बीबी वड्डी अम्मा कोई 70-80 साल उम्र घरों बाहर निकलियां ते सामने वेख्या ताइयां जा रही ने बुलाया नहीं बीबी उरा आओ गल सुनो आ गईयां जी अम्मा की गल है तुहानू पता है हलीमा एक सोहना लैके आई है एक सोहना लैके आई है अम्मा पता है सानू वेख्या नहीं अम्मा वेख्या ते नहीं अच्छा हुण अम्मा सारियां नू इकट्ठा करके पंजाबी साहब मेरे आका दा तारुफ करा रही ने की कहंदियां ने जरा तवज्जो कर के आया एक लाल सादिया दे घर आया एक लाल सादिया दे घर वेखण ता चलिए आया एक लाल सादिया दे घर वेखण ता चलिए रलो मेरे नाल सादिया दे घर वेखण ता चलिए रलो मेरे नाल सादिया दे घर वेखण ता चलिए वेखण ता चलिए कौन आया कितना सोना है किनू वेखण जाना है तवज्जो करो अम्मा की कहंदियां ने कि सुने आए की कीता है भाई सुने है की कीता है सुने है की सुने है कि सुने आए हसदा ते दिन चढ़ जांदा है सुने आए हसदा ते दिन चढ़ जांदा है ए उंगली हला के ते चन्न नू हलाउंदा है सुने आए हसदा ते दिन चढ़ जांदा है ए उंगली हला के ते चन्न नू हलाउंदा है ऐसा बा कमाल सादिया दे घर वेखण ता चलिए ऐसा बा कमाल सादिया दे घर वेखण ता चलिए मैं पूछे ईद दे चन कोलो किसे तैनू भी ईद कराई हई ए चन आखिया मेरी जिंदगी बिच एक इहो जही रात भी आई है मेरी जिंदगी में एक ऐसी रात आई है केड़ी रात के एक मुल्क अरब दी और लोगों धरती ते एक सोने उंगल भवई हई उस उंगल दे राज इशारे ते मैं ता टुट के ईद मनाए है सुने आए हसदा ते दिन चढ़ जांदा है ए उंगली हला के ते चन्न नू हलाउंदा है ऐसा बा कमाल सादिया दे घर वेखण ता चलिए ऐसा बा कमाल सादिया दे घर वेखण ता चलिए जेड़ा शेर मैं पढ़न लगा ना जिदी पूरी तवज्जो होएगी मैं दावा करदा वो हाथ ओदा थल्ले रह नहीं सकदा मेरे आका दे हुस्न दी दाद देने वास्ते तवज्जो पूरी कर जरा के रलो मेरे नाल सादिया दे घर वेखण ता चलिए बड़ी अम्मा की कहंदी है कि सुने आए
کوئی جوڑ نہیں سنے آئے جگ اتے او دا کوئی جوڑ نہیں سنے آئے جگ اتے او دا کوئی جوڑ نہیں سنے آ زمانے بچ او دا کوئی توڑ نہیں سنے آ زمانے بچ او دا کوئی توڑ نہیں ایسا بے مثال سادیا دے گھر بیکھن تا چلیے ایسا بے مثال سادیا دے گھر بیکھن تا چلیے آؤ میرے نال سادیا دے گھر بیکھن تا چلیے آخری شعر میرا سلام ایک موقع تے پیارے آقا مدنی صلی اللہ علیہ وآلہ وسلم نے دور کھڑے ایک درخت نو ویکھیا تے ایویں اشارہ کیتا درخت اللہ دے حکم نال میرے آقا دی گل نو مندے ہویا اپنی جگہ چھوڑ کے زمین چیر کے میرے آقا دے قدمہ چ حاضر ہویا جیدہ ذوق او کبے سبحان اللہ تو میں کہنا کہ جدو حاضر ہویا ہوئے گا آکڑ کے نہیں کھڑا ہوئے گا بلکہ ادب نال کھڑا ہویا ہوئے گا توجہ کر میں شعر سنا کے اجازت چاہنا کہ سنے آئے کی کیتا ہے بھائی میں تانوں بلوانا میں ٹینشن نہ ہوگی تانوں سمجھ نہیں آ رہی کی کیتا ہے سنے آئے توجہ کر ذرا کہ سنے آئے او دے اگے رکھ جھک جاندا ہے سنے آئے او دے اگے رکھ جھک جاندا جد سونا رکدا زمانہ رک جاندا ہے سنے آئے او دے اگے رک جھک جاندا ہے جد سونا رکدا زمانہ رک جاندا ہے زمانہ رک جاندا ہے ایڈی سونی چال ایڈی پیاری چال سادیا دے گھر بیکھن تا چلیے ایڈی پیاری چال سادیا دے گھر بیکھن تا چلیے آیا ایک لال سادیا دے گھر بیکھن تا چلیے اللہ پاک نے کدی موقع دیتا انشاءاللہ پھر دوبارہ اور نویں کلام سناواں گا اللہ پاک توڑا سننا میرا سننا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمان اللہ پاک پنجابی صاحب دا عمرہ کرنا اپنی بارگاہ قبول و منظور فرمان السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ